الاحتفالات الآن فوق جسر السنك، احتفالات الشباب. اخذوا الجسر كله. هذا الساتر الأول.